الله الرحمن الرحيم اليوم ننرز أهل لكم الطيبات حلال شوي تاسو لپاک سيزونا وطعام الذين خوراك دغه کسانو اوتل کتابا چور کړشو ته کتاب حل لكم حلال تاسو لا وطعامكم خوراك تاسو حل لهم حلال دي لرا والمحصنات وپاک لمنی من المؤمنات د مؤمناننا والمحصنات وپاک لمنی من الذين دغه کسانونا اوتو الكتابا چور کرشو ته کتاب من قبلکم مخکستاسونا اذا آتیتمون کله چور کوي تاسو دی لرا اجورهن مارونه دی محسنین شی تاسو پاک لمن غیر مسافحین مشی تاسو بدل منا ولا متخذی احدان او مشی تاسو یار باشن مشی تاسو نیون کی پٹیارانو لرا ومن یکفر او چاچی کفر کو بل ایمانی فبلد ایمان یا چاچی گٹ کو کفر لرا ایمان سرا فقد حبت عمله تاگی سرا برباد شامل ددو وهو فی الاخرت من الخاسرین اوی بده پا آخرت کی دتاوانیانونا یا ایوہ الذین آمنوا و ایمان والو اذا قمتم الى الصلاة کلا چه تاسو ادری گئی مستا فاصلو وجوهکم وینزی مخون اخبل وایدیکم اولاسون اخبل الى المرافق ترسنگلو پوری وامسحو برؤوسکم مسحو کئی بسرون اخبلو بانی وارجلکم وینزی اخبی اخبلی الى الكعبین ترگیٹو پوری وَإِن كُنتُمْ او کچرت ای تاسو جنوبان پا جنابت کی پلی بیاو دسائی کی فَاتَّحَرُونَ زان پاک کئی وَإِن كُنتُمْ او کچرت ای تاسو علا سپرین بسپر بانی او جاء احد منکم یا راشی او کستاسونا من الغائتی او دسماتنا او لامستم النساء یا لاسو لگئی خضو سرا فلم تجدو نمو میتاسو ما انوبا فتیممو تیممو کئی سعیدا طیبا پخور پاک بانی فامسحو بیوجوئکم مسحو کئی پا مخنخ پلو بانی وایدیکم او پلوایدیکم او پلاسنخ پلو بانی منو دینا ما یرید اللہ نغواری اللہ لیجعل علیکم نا چوگر زی پتا سبانی من حرجن ستنگسیا ولیکن یریدو لیکن غاڑی لیطاہرکم دید پارا چی پاک شیطاسو دا چی پاک شیطاسو ولیتم نعمتو او پورا کی نعمت پل علیکم بتا سبانی لعلکم تشکرون دید پارا چی تاسو شکر باسی